سلام كميت صنحو كبرات تخطاتلت نلوم سنبت 14 تحساس 2025 زيت دالو حدش زيناتات حيزالكم قريبا لخو مكتتالكم يعدم فلما كندبتاتو جبوت بزعبا إيرترا كاب أبالنت إيغار مسحابا زملكة زوز أوتو مجلسن جنرال تادسو ورده بزعبا مدلا وقع زهابا مجلسن فانو بزعبا حوحاتن إيرتران زوز أو مجلسن بزعبا مجشا بريزيدنت ساسافورك ناب سعود عرب زملكة زوز حابريتان منيسار حرشا إيرترا زوز أو مجلسن أبلعل الجنرال الفاتح سقم تكوسد أوعيد كم زقرابا زبلون كالي إنسحبر زرزر زيناتات حيزنا لكم قريبنا لنا نجانا سابسكرايب بمقبار كساب مودة تكاتلونا بخبرنا نعدمكم روسيا أبيكريم بسفتصمتو كبيد متقعت لعل 1 مليون منبر آبايت بزي إلكتريكا مسترفتا قاليسو روسيا أمسرت لمعاتن ساعاتن يوكرين بترقاقام بسفتصمتو كبت متقعت لعل 1 مليون منبر آبايت أغلقلت إلكتريك كم زي رخابوتا قاليسو منيسارو تساقودا يوكرين إهرو كلاماينكو حامشتا كللات علاما دبداب روسيا كم زخونان بوحود دما حامشتا سوات كم استقاتلو قاليسو سامزن سرحتنياتا تهس ملاش دما باتزاقات أما دبداب نزاقات أما حاون مدفعان أغلقلت نابنورنا مملاس يفتنو كم زلو قاليسام روسيا أبلعلم مسارة لمعات ساعات يوكرين دبداب مكيادا لمدوكوان تخوانا أتهاقر ناب كرامت تأتور لابزلو اوان موسكو تفلسما متقعته أحيلا قصيلا كم زلاتا قليسو أبلعل الجنرال الفاتح سقم تكوسد ساوعيد قريبو أبلعل برقار الجنرال الفاتح كبير سقم تكوسد كم زقبا إيروبيان وقناتي حاتو اللو بأبلولو زفل الجنرال أبيدي 10 عد كزيب لهم مروخات كقتل دحر مرأيو أبلعلت حلقة سرايت حدش وسانة كقبر ساوعيتي قربا الله ات الجنرال أبلعلتهم عد كزيب لهم استأسروا سوات زو سودو زسك سقمت مقصلتانا يتحيلتا الرئيسيف نختما الفاشر دحر مقوز أرام زفت سامو زستمم حلكت مخانو زحبرو زلونا يسراي سودان وقنات أهوغرا محبر الساب أبلعلتهم وقنات فولي بيين كبيين كم زقبا آنا سيروم اللو حيلتا الرئيسيف نكتما الفاشر دحر محازوم قسد سبقا مسلات فسيمو تباهلو كخصاص كم سن حزن قرالو تجنرال بقول أبلعل نفسهم ككلاخلو عقم زيب لهم سباز وصدو إساب أو فسامة فولي إقدان سقمتن كوهاو كم زقبا زانو صورو زلو زتفلالو ميدياتات مقتلتن سودان كحصر كم زيوم زامسولو غبنانياتات أب حصير غزي أفرد كقربو كم زقبا ينصرو منغست عد إنجليز أبلعل تجنرال سقمت كوسدن كابز دفع وغنات كخونن كارلو نتعزاز زملكات مرمرا مكيادو وانتا قاليسو حيل الرئيسيب أب الفاشر باش حزغو صور سابات كم زقاتلا زئمان كخونن كارلو منيسارو ساقود عباي بريطانيا يبيت كوبر أب سودان زكايب زلو قتلات زيتنا قرالو قهسات سبعو مسالات أب زبانو عالم بخوانو قاليسو نتهلكيتن قتلاتن زفصمو سبات أفردك قربون كي تقصعو كترفو كم زيبولم زنقرني عد إنجليز مجلسي حاوني حميت عبد الرحمن حمدان داغلون قالت كلتا وتهدران عززت زركابوام سلستا وتهدران مرحة درو بقهسات سبعو مسالاتن قابنات كويناتن تخصيصهم كم زلون يقلاص الله أب الفاشر استقبره زسك قتلت إيد كم زنوبار مستنقر اللهم كسك قرب اللهم مخانو زملكت أهوغرا محبر ساب أبلعل عبد الرحمن حمدان داغلون مسلتون كبيت سقمتك حلو دلو كم زلون زقالس أخوينو حبرة أوروباون أبتو قداي صنع التحازي قبر كم زلو تحبيرو منيسر حرشا إيرترا ورحاو مجلسيو أوصيو منيسر حرشا إيرترا معزاو مقبن خلو أب كله أب تحت زبل تيما ورحاو مجلس موسو تحبيرو ناشتون تغمتنا حرشا بوتاتات كتابابعو كم زقبا زانت صارت منيسر إيرترا بمقبن نبساخت كألنا كله تساتفو سانا مخانو قاليسو الله أب تسافيح ساب ساباو مجلسيو منيسر حرشا كم سافيح رأي وحسنة مقبن من رقاقات مخانو بتوساخ قاليسو الله كوينات نمتراف زكالنا كل خنقبرينا نسلاميلنا قن نشوطو قزاعتي لنكبل برزان كلل تقراي جنال تادسو وردا تنكيغو برزان قزيوم محدار كلل تقراي لترال جنال تادسو وردا الزبالة نمرقاقاس هلونان دحنتن تقراي بزبل تيما أب أنفتن مدباتن كم أون أب أفزاز ما مدباتن قزيوم محدار كلل تقراي مثل علوتا مرارحا كلل زوبان وردان كابتا حساس كلتا شن 10 شمونتن جميرو نسالستا معالتك السالت أبزقاني مدابيو
ትግራይ ብዝተፈላለየ መዳያት ኣብ ኣዝዩ ዝተሓላለኸ ጸቕጢ ዝበዝሖ ኩነታት ኣላ ዝበለ ጀነራል ታደሰ ወረደ ዘለና ኣማራጺ ድማ ነዚኦም በዲኻ ምውጻእ ኢሉ ብዝተፈላለየ መንገዲ ዕፅዋ ክውስኸን ክተሓላለኽ ዝግበር ምንቅስቓስ ብዙሕ እዩ ስለዚ ድማ መጠን እቲ ሓደጋ ልዑል ኢሉ ውሽጣውን ደጋውን ሓደጋ ካብ ግዜ ናብ ግዜ ይውስኽ ከም ዘሎ ዝገለጸ ጀነራል ታደሰ ወረደ ነዚ ንምብዳሕ ኣጠንኪርካ ምቅላስ ከም ዝግባእ ገሊጹ ዝምድና ምስ ጎረባብቲ ክልላት ምስ ፌደራል መንግስቲ ብዝግባእ ክስርሐሉ እዩ ዝበለ እቲ ፕረዚዳንት ዝህልወና ንፈጥሮ ዝምድና ግን ካብ እንከሃባ ኣብ ባዕልኻ ንባዕልኻ ምትእሳር ምምጋብ ክኸውን ኣለዋ ኢሉ ፕሬዚዳንት ኢሳያስ አፈወርቂ ናይ ስዑድ ዓረብ መገሽኡ ፈጺሙ ናብ ኣስመራ ከም ዝተመለሰ ተገሊጹ ፕሬዚዳንት ኢሳያስ አፈወርቂን ምስኡ ተጓዓዘ ልኡኹ ናብ ስዑድ ዓረብ ዘካየድዎ ፍረ ዘለዎ ዑደት ዛዚሞም ትማለ ድሕሪ ፋሩስ ናብ ሃገሩ ከም ዝተመለሰ ተገሊጹ ኣሎ ኣብቲ ናይ መዓልታት ርከቡ ፕሬዚዳንት ኢሳያስ አፈወርቂ ምስ ወራስ ዓረብ ስዑድ ዓረብ ምስ ዋና ኣካየዲ ስራሕ በዓል መዚ ወደባ ስዑድ ዓረብ ኢንጂነር ሱሌማን ቢን ካሪዳን ኣልማዝሯ ከምኡ ውን ምስ ፈጻሚ ኣካየዲ ስራሕን ዋና መሓዳረ ወደብ ጅዳ ከም ዝተራኸበ እውን ተገሊጹ ኣብቲ ምብጻሕ ኣወንታዊ ዕዮታት ምፍጻሙ ዝግለጽ ፕሬዚዳንት ኢሳያስ አፈወርቂ ኣብ ሓበራዊ ልምዓትን ምዕባለን ዘተኮረ ዛዕባታት ምልዓሉን ውሕስነት ዞባ ቀይሕ ባሕሪ ንምርግጋጽን ናይ ቀርኒ ኣፍሪቃ ሰላም ንምምላስን ዕቱብ ጻዕሪ ክካየድ ከም ዝግባእ ዳግማይ ከም ዘስመረሉ እውን ይግለጽ ፕሬዚዳንት ኢሳያስ አፈወርቂን ወደባት ቀይሕ ባሕሪ ንሕርደን ዝተሓባበረሉ ኣገባባት ከእትዋ ኣብ መንጎ ዝተፈላለዩ ወደባት ቀይሕ ባሕሪ ኣብ ምቕራብ ኣገልግሎትን ናብ ዕዳጋ ዓለም ዘተኮረ ምትሕባርን ወሳኒ ንጥፈታት ክህልዎን ምምልካቱ ተገሊጹ ፕሬዚዳንት ኢሳያስ አፈወርቂን ልኡኹ ናብ ጅዳን ከባቢኡን ምስ መራሕቲ ማሕበረሰባት ሃገራውያን ማሕበር እውን ተራኺቡ ከም ተዛተየ ዝሕበር ኮይኑ እቶም ወገናት ሽርክነት ኤርትራን ስዑድ ዓረብን ካብ ግዜ ናብ ግዜ ክድልድል ዝወስድዎ ዘሎ ስጉምታት ወሳኒ ምዃኑ ገሊጹ መንግስቲ ኤርትራ ምስ እምነት ብዝተኣሳሰር ንብዙሕ ዓመታት ተኣሲሮም ከም ዝጸንሑ ዝተገለጹ 98 ሰባት ከም ዝፈትሐ ተገሊጹ ኣብ ኤርትራ ንነዊሕ እዋን ኣብ ቀይዲ ዝጸንሑ 98 ሰዓብቲ ዝተኣገዳ ኣብያተ ክርስቲያን ከም ዝተፈትሑ ኣብ ውሽጥን ወጻእን ዝርከቡ ኣመንቲ ሓቢሮም ንክብል መደበር ዜና ቢቢሲ ጸብጺቡ እቶም ብቅድሚ ትማሊ ሐሙስ ብውሓ ዝተፈትሑ 36 ኣመንትን 20 ደቂ ኣንስትዮ ከም ዝኾናን ኣብ ኣስመራ ናብ ወጻእ ዝርከቡ ቤተሰብን ነቲ መደበር ዜና ገሊጾም ሓያሎ ካብቶም ዝተፈትሑ እሱራት ንኣስታት 5 ዓመት ኣብ ጽኑዕ ቤት ማእሰርቲ ማይሰርዋ ብዘይ ዝኾነ ይኹን ሕጋዊ ክስን ንቡር መስርሕን ቤት ፍርዲ ተኣሲሮም ጸንሑ እዮም ትማሊ እውን 17 ሰባት ካብ ቀይዲ ከም ዝተፈትሑ እቲ መደበር ዜና ጸብጺቡሎ መንግስቲ ኤርትራ ብዝሓለፈ እዋን ብዘይ ካዞም ተጠቐሱ እሱራት ብሰለስተ ተሓሳስ ናይዚ ዓመት ንኣስታት 3 ዓመት ብዘይ ፍርዲ ኣሲርዎም ጸንሑ 16 ደቂ ኣንስትዮ ዝርከብዎም ካልኦት 26 ከም ዝፈትሐ እውን ተገሊጹ እዩ ብዘይ ካዝ እውን ብ18 ሕዳር ካብ ከተማ ከረን ካብ ዝርከብ ቤት ማእሰርቲ 3 ደቂ ኣንስትዮ ዝርከብዎም 19 ሰባት ከም ዝተፈትሑ ነቲ መደበር ዜና ገሊጾም ኣለዉ ጅቡቲ ኤርትራ ካብ ኣባልነት ኢጋድ ምስ ሓባ ከም ዘሕዘኖ ገሊጹ ሚኒስትር ወጻኢ ጉዳይ ጅቡቲ ኣብ ዘውፅኦ መግለጺ ዋና ጸሓፊ ኢጋድ ኤርትራ ካብ ኢጋድ ክትወጽእ ከም ዝወሰነት ከም ዝገለጸሉ ዝሓበረ ኮይኑ ከም ቤት ጽሕፈት ኢጋድ ኣብ ሃገርና ምርካቡ ውሳነ ኤርትራ ልኡላዊ ኢልና ንኣምን እንተኾነ ግን ሓንቲ ሃገር ካብዛ ሃገር ክትወጽእ ምውሳና ዘሕዝን እዩ ኤርትራ ካብ ዝትካል ክትወጽእ ምውሳና ጸገም ኣለዋ ኢሉ ጅቡቲ ኢጋድ ኣብ ዞባ ልዑል ኣበርግቶ ይገብር ከም ዘሎ ንኣምን ኢና ዝበለ ኮይኑ ጅቡቲ ምስ ኩለን ኣባል ሃገራት ኢጋድ ሓቢራ ክሰርሕ ድልውቲ ከም ዝኾነት እውን ገሊጹ ፋኖ ምስ ኤርትራን ሕወሓትን ርክብ ከም ዘይብሉ ገሊጹ ሓደ ካብ ላዕሎት ሓለፍቲ ፋኖ ዝኾነ ኣስረስ ማሬ ዳምጤ ምስ አንከር ሚድያ ዝገበሮ ቃለ ምሕታት ናትና ቃልሲ ዝጀመረ ኤርትራን ፌደራልን ፍቅሪ ኣብ ዝነበረሉ እዋን እዩ ምስ ኤርትራ ይኹን ሕወሓት ዝኾነ ዘራኽብ ነገር የብልናን ኢሉ ክቡራት ተኸታተልቲ ንሎም ዝተዳለወ ዜና ነዚ ይመስል ኣብ ዝቕጽሉ ዝፍነው ዜናታት በቐዳምነት ክበጽሐኩም ሳብስክራይብ ዘይገበርኩም ሳብስክራይብ ንኽትገብሩ ብኸብሪ ንዕድመኩም